on ne peut pas être sans avoir été. Et pour avoir été, il faut creuser, creuser, creuser dans l'histoire. يونس الشيخ علي من مواليد مدينة طنجة 1963. المهنة ديالي التجارة في الملابس الجاهزة للرجال، ولكن الاهتمام ديالي اللي هو كنحبه بزاف هو الاهتمام بالتاريخ والتراث ديال مدينة طنجة. Je m'appelle Rachel Moudial. أنا كنت في الليبراري دي كولون 25 ans. أنا طنجاوية حرة وطنجة في القلب ديالي. Mesroud Lamarti Bousmaha, c'est mon grand-père. Plutôt, le frère de mon grand-père. Si le temps s'arrête, lui, il ne s'arrêtera jamais d'évoquer ses souvenirs. Il a connu ce qu'on appelle l'âge d'or de la vie. J'aime bien sa compagnie. Il aime les arbres et les respecte. Il nous a appris à admirer leur force de résistance aux intempéries de la mémoire. سفاريل يا هكذا ملي مشيت انا ليمانيا كيشوفوا في باسبورت كيجبروا فيه التاريخ 1930. ايوا النهار والشهر فين هو انتي ماشي تقول لهم نقول له كان عندنا الاستعمار، ما كيعرفوش الاستعمار كان عندك. واحد النهار طلعت له في راسو فاين هادي، قلت له ما عندناش هذيك النهار وهادي. جا وداني واحد الشجره كبيره فهمتي ما تعرف شحال من سنه شارفه. خلي شوف نهار اللي غرسوا هاد الشجره شوف التاريخ ديالها. Vous savez, c'était une ville de 150 000 habitants. C'était une petite ville qui était peuplée par énormément d'Espagnols. Il y avait, paraît-il, à l'époque 70 000 Espagnols qui habitaient à Tanger. Alors imaginez la proportion. Tanger était régie par une assemblée législative composée de tous ces pays, vous voyez. Le Grand Soko est le marché central de Tanger. Marché arabe, bruyant et multicolore, où les cris et les chants sont hachés par le vacarme des klaxons et des moteurs. واحد النهار كانت سهله غير هيدا، وكان جبرت واحد الكالكولاتريس ديال الجيب كتعود التاريخ ديالها ل 1931 وهي ميكانيك وفيها طنجي مكتوبه طنجي، يعني كانت هنا كتباع في مدينه طنجه. اذا هذا دليل على ان طنجه كان فيها واحد الرواج اقتصادي كبير بزاف. من تما بديت فيما كنجبر شي حاجه عندها علاقه بمدينه طنجه كنشريها. Cette libre faculté d'acheter et de vendre tout ce qui s'achète et tout ce qui se vend dans le monde fait de Tanger un gigantesque bureau comptable.
جانا هنا طنجة وشكون عطاه الطوموبيل، كان فين الطوموبيل ما عندهمش حتى الطوموبيلات، وحيد كيقولوا المرابط. ايوا ملي جا المندوبيه اليهود عاود مشاو بداو هادي كينتقلوا تما في هذيك في باب مسطرين في باب المندوبيه. يقوم بتأديتها ويتيقن بعد بأن الباري جل جلاله لا يضيع أجر من أحسن عملا. وفي سنة 1947 أثناء زيارة محمد الخامس مدينة طنجة ألقت خطابا هاما بعد خطاب والدها التاريخي. Je ne me souviens pas du discours, mais je me souviens très bien de l'impact qu'elle avait fait. Elle avait fait un impact parce qu'elle était venue sans voile. Et vous savez, la Laïcha a été une locomotive du modernisme. Alors là, je conserve un souvenir très très important. En 1947, Moulay Hassan, qui est devenu par la suite Sa Majesté Hassan II, est venu à Tanger et a visité une école. Moi, j'habitais avec mes oncles qui avaient un petit chalet à l'angle également de cette rue. Et on était toutes sur les terrasses pour voir Sa Majesté Hassan II, qui était très jeune aussi, venir à visiter cette école. أيها السادة، من النعم التي لا يفي بواجبها إلا متواصل الشكر نعمة الاجتماع بين قلوب اتحدت وجهتها وصفت محبتها وأخلصت لله عملها. Je ne sais pas si vous imaginez, peut-être que vos grands-parents ont également ce souvenir, certainement. ملي مشى هو وقع قال غادي ما غاديش ندخلوا نديو الهديه من هادي، تفقوا تسطاون وطنجه ما غاديش يديو الهديه المعرقيه، فهمتي؟ غادي نبنيو المدرسه نسميوها مدرسه محمد الخامس. عمروا الكاميونيز دلاجور والحديد مش سالكين كامل الناس طاون وطنجة. قال وخلى جور الحديد دخلون بعراقية، شبروا ديك التصويرة محمد الخامس، غير ضربوها بواحد السيف هكذا هرسوها. ايوا وشبطت بهذيك بديك اللاجور اللي كان في الكاميون على ديك العسكر، غير طاق شمش، فهمتي؟ ناضت هذيك الفوضى مع بعضياتهم. انا كنت في ديك الكاميون، حسبنا الله الا كنت في ديك الكاميون ديال اللاجور. والاشياء اللي عجبتني بزاف في هذه الزياره محمد الخامس هو ان واحد البورصيره هي ممتازه بزاف وفيها الرموز ديال منهم الرمز ديال سيدي محمد الخامس وابن الحسن الثاني والاسره العلويه والرايه ديال المملكه المغربيه. واحد النهار هما كتجي لي البران، خصك تهبط المندوبيه تحضر. وشكون كان تما كيحكم؟ فرنساوي كيعرف العربيه بحال الماء، مسمي فايو. وواحد نتنسالي هذا القاضي اللي كان على طرف لساني، قال لي نسينا كنتي كتلعب في الطريق وما كتعرفش هذيك ممنوع الكرة في الطريق وهذه. قلت انا ما كنتش كنلعب. قال لي البوليس كيكذبوا، باش كتقول لي ما لعبتيش في الطريق؟ هما جبروك في الطريق، هو ما كاينش في الطريق. انا نداخل ديك الولد هما اللي جبروه في الطريق، عنده الكرة في الدراو وما طاحت له لا في الطريق، باقي في هذه. شحال يحكم عليا؟ 200 فرنك. هو 200 فرنك ما مشيش على هذه، راه السيمانه كامل ما
دا الخدمة ما توصلش 50 فرانك في ذيك الوقت هذاك. قلت أنا ما عنديش وما نخلص شيء، وهكذاك هو منين مش نجيبها. قال لي عندك واحد شهرين د الحبس تعدلنا الرياض هنايا في المندوبية، راه خير بيه بحالك، فهمتي. دخلوني نسمو وشدوا عليا، لأن كان عندهم تما الحبس الشتية غير كندخلوا من باب المندوبية، أي باقي واحد البيت تما اليوم واقي لقاو مكتب وشني ديك الشيء، فهمتي، في ديك البيت. وهذاك هو الحبس اللي كان ديال المندوبية. شت على برا ديك الدروج اللي تما طالعين تما، هذيك هي المحكمة، ومن داخل المندوب كان كيجلس فيها. والحاجه الوحيده اللي كانت كثرني بزاف هو انني ملي كنت كنبغي ندخل نجرد هذه المندوبيه كانوا كيمنعوني، لان ماشي كان اي واحد مسموح له يدخل، كانت غير لي جروب ديال التوريست هما اللي كان مسموح لهم يدخلوا بزاف. مره كنت كنجبر شي سلته وكندخل وكنتمتع وكنجبر ديك المدافع منزلين تما، وكنبقى نتسائل من هاد المدافع وشنو كانوا كيعملوا هنا وعلاش جابوهم لهنا. Les arbres de la Mendoubia, pour moi, c'est la vie. Non seulement par leur beauté, qui est extraordinaire, parce que ce sont des sculptures. Ces arbres sont d'une beauté incroyable. هي ديك الشجره هي الشاهد اللي شهدت على اي حدث اللي جاز في منطقه السوق برا. Et tous ceux à qui je les fais visiter me disent la même chose, me disent c'est une merveille, et je demande, je dis toujours aux gens, allez les voir et les photographier ces arbres. وهذه سنوات كثيره وانا كنهتم بهذه الاشياء بحال هذه، ولكن كان الطموح ديالي الواحد والامل ديالي الواحد هو انني نكون تنظم شي معرض. وفعلا الحمد لله نظمنا هذا المعرض هذا في واحد القاعه اللي هي واحد الايطالي هنا في مدينه طنجه. La Galería de Arte Lusco acoge a partir del 16 de noviembre la exposición Tánger Tánger. Une exposition qui était magnifique à mon sens, c'était de Tanger à Tanger, où j'ai vu des documents vraiment précieux. Et vraiment c'était très bien. J'étais surprise également de voir à quel point cela avait attiré un autre créneau de la population tangéroise. Il y avait énormément de jeunes, accompagnés de leurs professeurs, et ils semblaient tous très intéressés. ملي جاز هذا المعرض هذا فكرت انني نعمل واحد المقهى ثقافي كيتوجد في المدينه العتيقه مدينه طنجه، وانني بغيت نفتح الابواب لهذا المقهى الثقافي ان شاء الله في القريب العاجل للساكنه ديال مدينه طنجه باش تجي وتعرف اشياء كثيره على مدينه طنجه، فيها الوثائق، فيها المجلات، فيها الصور، فيها لي زوبجي، فيها اللباس، فيها الكتب القدام الى اخره، فيها المخطوطات اللي عندهم علاقه بالتاريخ مدينه طنجه. Moi, je n'ai pas d'enfants et je voudrais que les jeunes soient au courant de tout ce qui est arrivé dans cette ville. كنتمنى من الوليدات ديالي ومن الشباب اللي صاعد اللي غادي يشبر المشعل في المستقبل ان شاء الله حتى هما يهتموا، لان كاين اشياء كثيره اللي يمكن لهم يخدموا عليها.
Messoud était maçon. Nombreuses sont les maisons qu'il a construites à Tanger et en Allemagne. Aujourd'hui, il a 84 ans. Il ne pense qu'à sa mort et à son enterrement. النهار اللي ماشي نموت دفنوني قدام الوالد وعمامي، قيلي العام والنهار والشهر وما تبنوش عليا بزاف، عملوا لي غير هذيك الشهاده عند راسي. Mais avant d'être mort et enterré, il a déterré tous ses vieux souvenirs. On dit qu'un vieillard qui meurt est comme une bibliothèque qui brûle. Les livres de grand-père ne seront jamais en flammes.